مساء الخير في الاول كون مثيا غيدي قيما يذنا ثمديث بوساد تاعاد انتمات ذميس تذويلت يعني ثيمات ذلوفانيس ذوامك ارا اتخدم يقدم غير زدات ذوامك ارا تكتبد ثاموسني اكن تبد اكن يقوم هو الصمغر اللوفانيكي اس ديرنا لهنا ذا الفرحه اث وشولت ذوامك ارا تبد فلاس اكن يقوم ذواين ذوامك ارا تدعيون وفافا ثكن اتفد ودف كي ماضا افازن ذو فريده كي غارد الحون يك بجمع ايوا كان اتات نرني ثوشولت ودكرن وراونسان ذي لهنا ذا الخير وطاس نالفرح ذو وطاس ذا غينا كن الفايده اراد رنون اثم التي فكان الفرح مقرن راد المقارث ندي بوسيدنا دكتور طالبي كمال الزول العسلامه دكتور الزول نسير مرحبا يسو كذا جاي تخصن ذو ذاوي عن اللوفاناث مشطاح العسلامه ينك الساقي هذا ذا سنتال سوازاليس فوق فرد نمسلاي يمي استقسي القاين وذا استقسي الزاين يمي تكونوي ذا غيناك يمولان صرفقا اراونسن اكن ادلهون اكني لاقا ما استزمرث اللوفان اما استنفسي فيس دكتور طالبي ادنا ندني العسلامه ينك ذا غني ثكلت النظام استقسي غنزوارو دكتور طالبي دي تروحون غير ذي الولها نزواروث وذا استقسي غيستقسيني مولا لكن كان ذوالين اللوفاناكين سنه مشطوحي داكش من سخام ويسنم خيرد يمغور اللوفاناكين ويسنم خيرد يلي دركاز نغتمطوس نوزكا دكتور طالبي بسم الله بون تم زواروث ان بيبي نعم enfant نعم تمقات نربي بعز وجل دونك العبد il a قد يفرح il faut d'abord prendre ça avec beaucoup de joie, beaucoup de bonheur parce que c'est la continuité de la vie. C'est la continuité de la vie. Ensuite, l'éducation d'un enfant, l'éducation d'un enfant est سهل en même temps ثوار سهل en même temps ثوار ترفقا c'est juste ترفقا سهل en même temps ثوار la maman le papa c'est les ديسني سنة هو يتكملوا اكزاكتومون ماشي لا ماما كان وحدس لا البابا كان وحدس يمي دكتور طالبي الكلفه مقرن ماشي ذا ينتزمر فيما توحدث وماشي ذا ينرى ذا يخدم وفافات ذا غيناك وحدث غفاكني لقد فدن إيسين أكن والذي ما ضد فغن ذيني لهان نغلا Exactement. Parce que l'enfant, il a besoin de la maman qui apporte en tant que maman. Il a aussi besoin du papa. Ou un enfant d'imor. بلا يسن بلا يوندكسب لا ce qu'il faut savoir aussi c'est qu'il faut pas il a analyser de la facilité كنا شو قرا toujours à mes patients شو قرا toujours au maman au papa ونزمر انا ربي بلا العتاف ونزمر نسمو العب ونزمر بلا ما نطقشش تمطوث انا نطقشش دركاز بلا العتاف donc mais en même temps c'est un bonheur en même temps c'est ça العتاب يصفراحا العتاب يصفراحا فوالا غفاكن اهف الدكتور طالبي من زوارد استقسي مزورو قرد ويسنم كيرد ديما غراكيا ويسنم كيرد حذرا ويسنم كيرد فداغ فلاس ماشي دايني سهلا ونشطا دكتور طالبي oui وعرارة non plus oui سهلة وعرارة il faut juste se préparer يسعى la croissance c'est une courbe naturelle c'est une voie naturelle ça commence d'abord par l'allaitement ça commence d'abord تطبع شوية l'hygiène شوية المحاذرة la présence avec l'enfant يكون شتاقي هاث مثني دنيني مثني دنوالي كاسم بعيد دنيني ويجا هكي غوك ذيني سهلا لا معناه من لا نروح غير لو سونس بروفون دو بون شتاقي الا تهضر ذاك ماذا الجنه ماذا ذلالات ماذا سلطه ماذا المحاذره غاف اللوفان يكون شتاقي يحوج اطاس العنايه يمي اللوفان مديلان ودي تسرا كان يتوهكا يرنا ثيمات ذا غيناك 3 ساعه
فيك ولا فيك ليكسي باش كان ميسا تولي دائما يلها دائما يقفز دائما نون بون سونتي دائما فازمر فيس دائما في الجوجيك وذميس دائما ينور انشتاقيوك يتساوي الوقت ويتسطى في الوقت وكلشي تروحوا ذي لوانيس داغان الا قرا مولان اذ غصبا لكن ذواليني يكون شتاكين غنرنيني في دواليني لق دقيقه كان قشيش نو بوغوري لقد يفاني ساعه 6 وغوران الا قرا الا كل يوم نروح par étape الا نروح par étape il faut prendre le temps il faut pas se presser et puis bon des systèmes de santé là, nous savons ce qu'on appelle le carnet de santé. Exact. Nous savons le carnet de santé où un petit peu tout est précisé dès le départ, tout est précisé dès le départ. Nous savons aussi les consultations de surveillance. Alors, il y a un programme de visite chez son médecin pédiatre et à chaque visite, à chaque consultation, la maman, le papa, et le pédiatre elle dit tous les conseils, toutes les informations qui vont aider les parents à bien élever البيبي نسن مثل زوار التمصيلات دغا في الكارنيت سونتي ناغ الزمامه كين تزمرتي تصرفقا اللوفان هذ اطاس نسلن يدي تساوي غير داخل الكارنيت سونتي هذا نهضر غا فوازال لو كارنيت سونتي لامبورطونس دو سو كارنيت سونتي اين يدي تدون ديك اينين تولي خنوي وطونك ديم جايين شو يدي تدون ديك يتعاون في متاكين دكتور طالبي alors le carnet de santé pratiquement il veut directement la naissance. Bon, les premiers renseignements du carnet de santé, شحال عمرت la maman, شحال عمرت le papa, est-ce que t'as la maman pendant la grossesse, t'as les cara, est-ce que soit donné ou soit redoué. Après l'âge de la grossesse, شحال تبط la grossesse, est-ce que من الميدي الأولى est-ce que تبط سوا قورن أو تبط سوا قورن. Après à la naissance, le misanines, torzines, le périmètre crânien. Est-ce que tu as le misanines, torzines, le périmètre crânien, ma mère a qaroïs, ماشي. Est-ce que يدا ذا كوفري ذاكي لا كرواسونس دو لونفون اش تاكيو كيتعاون ام خيري يتسمغور لوفان سي ديبار لا فينس سويغي سي لي بريمي بارامتر سوا شو غنخدم السويفي لو بيبي jusqu'à un âge assez avancé quand même mais c'est des éléments très importants il a aussi l'état insam qui dit est-ce que il est normal ou il sera un problème à la naissance et c'est marqué aussi des carnets de santé من يشوف على الوسخنيه مزوارو من يشوف على la première mixon من يفتيك مزواروث من يطاض donc même c'est marqué d'ailleurs c'est un des conseils très importants dans les moments il a qu'à sortir le bébé c'est la première demi-heure c'est très très important parce que c'est un concentré les vitamines, les anticorps, الحاجة حوايج البيبي الكورنيس دي لا نيسونس. يعطيك الصحة دكتور طالبي زيادة داغني كنيسال ند نكمل ودن مسلاي غاف الزمامة كي غنتزمرت ان اللوفاني في ترافقن لكن كان ادي لا قبل انشتاكي دكتور طالبي خنوي الا غدي توالين نروح ايوا كان اد نظفر ثورق ثاكي ايدن هكا الى من نتغني تاكي نتذويل تاكي بوسا ودنو غالي وكان اد نكمل اول غير فيمات غفل الناس امزوارو كان اديلا الميس ام خيرت تسمغر ذوا مخاد الهويس وتكمل ثوذر في سنيالاس ذي فلويث ذلهنا ما بلا ما مقرنتي داوقا الذغا وذ الشدن غارث نفسي فيس تزمرثن اللوفانيس وكن نزرا اللوفان ذكورني مزورا يزمر دياوي يذس خرا بوغورن تزمرث يرسن صوراغ نغلكتاغ nouveau-né prématuré, je vois que c'est parce que l'hectare qui est mais là une maturité hépatique. Moi, quand l'immaturité hépatique qui est tellement il le voit de notre quand le nouveau-né qui il a 32 semaines, donc il est équivalent de 7 mois et demi. Un nouveau-né il a une délai, c'est à partir de 30 semaines de saison. Donc le malade qui naît c'est moins de 30 semaines. Donc il peut avoir l'immaturité hépatique des choses, le foie mais là il peut avoir donc l'intestin, il me rappelle ça. Donc l'intelligence enzyme donc le rôle c'est pour ça
تساوي ليكتار ومن نقارن كون يستقبل الصوره الى لوميير باللوميير كي سي لو تريتمون ذو الدواء ليكتار سي بور سيلا نخدم لا فوتوثيرابي. أما كان ثيمات الولها الناس ثنزواروس ستيلي ديكور لوفانيس وستناديا كنا تيسين يكوين يعني نمي سدوين شد نغار غرس والحاجة ثمزواروث تيتوليهن ذا زماما تزمر ثنا اللوفان يكترافق نقروذ سقسمي غاريلال غفكن ولذي مجاين صح راسا أكنا ذي اللي غلاك ذي مولان بالمي يدلا فيرزا غار طبيب إميا ذيك سيتساف ومجاي يكثير يريث غافي سقسين الناس إمزورة. إمجاين إمارا كان إمولان أضروحان غير ومجاي تخصن ذكذاوي عن اللوفانات الحاجة تمزواروث الدكتور طالبي فوق قسايم الكارني دو سونتي مسوبين ديذون الكارني دو سونتي هكا إيمي غنناد غنيك بليك ذيك سيفتفهم يكثر ريث غافي سقسيين إيمي غنزوار دو كوال ناد ذا كان فتفهم كل ميزان ثغزين لو بيريمتر كرانيا ميلولد يلها نغلا انت ذا غيناك دكتور طالبي هذا تصل ذا غيناك مولان وفهمنا راه اطاس انت في لو تيست منين ابكار هنشتي كي ذوك شو كنت تعاون دكتور طالبي. Alors le test d'Abgaraghi ça 5 paramètres, la respiration, le cri, le mise juste à la naissance, le périmètre carnien, le tonus, la fréquence cardiaque. Donc oui, Guy m'a dit le bébé tout de suite à la naissance, mais les paramètres ça veut dire qu'il n'a pas de problème, que ça a un problème. Moi, ça veut dire qu'il a un problème, il ne respire pas bien, la respiration n'est pas bien déclenchée, l'oxygène il a un problème. Il a un problème. Bon. Quand le score d'Abgaraghi là, il saute ou il hara, ça se fixe néonatal, ça peut avoir des conséquences sur le cortex, sur le cerveau. Ils ont des problèmes du cerveau. Le score d'Abgar, parce que à l'avance, on peut sur des problèmes qui peut avoir par la suite. Exactement par la suite. C'est des chiffres qui خلفن في كل تفن 8 في كل 9 في كل 7 يكون شتاقي شو la signification شو يدل مع الناس مثلا 7 في 10 لا 9 في 10 voilà mais là 7 دساون généralement il a mais il a 6 5 دو 5 ou il a ça veut dire que il a un problème de santé soit la respiration c'est pas déclenché bien il hausse l'oxygène quand je viens de vous le dire il hausse l'oxygène des mouches et ça peut avoir des complications des conséquences des conséquences donc c'est un score très très important à la naissance c'est obligatoire mais il a un bébé il a qu'à sur le score d'Abgar من كوني من توالي 8 9 sur 10 on est heureux نقردي لها نتفرح باسكو نزرع approximativement très certainement que le bébé n'a pas de problème. La croissance initiative inchallah. Surtout le cerveau, tu gardes surtout le cerveau. Tu gardes surtout le cerveau. À la naissance, tu gardes surtout le cerveau. داغينا كيتيلد نيكزامن نظن يخدمن داغينا اسك اللوفانيغا a été réanimé ou pas. Justement. Mais il a le score d'Abgar il a il est réanimé. Il a cassé la réanimation. Mais il a le score d'Abgar c'est la réanimation. Donc ça c'est une suite. C'est une suite à partir du score d'Abgar. انزر اشو سخن par la suite نعم غاد justement نقيم ذا لابكا ايمي لن دو انا في يوم معنا اي لا دوزيام ابخي à 5e minute à la 5e minute من بعد ما عدت 5 دقائق اسعى وزن نظن فيك وال متسفيف يصوب ذوكم زوارو يميرن ابي عاود ديالي اللي ريكوبير انشتاقي غير كليا اشو يزمر ديالي غاف اللوفان هي دقيقه في 5 دقائق نظن دكتور طالبي ترى كنت ما اللوفان ما ديال ديفيسيل ما اكونشمون ديفيسيل هذا ان اكونشمون ديفيسيل et tu m'as dit il y a une souffrance fœtale il y a une souffrance fœtale par exemple l'accouchement il s'attend la maman de l'accouchement où il fera facilement
À ce moment, il y a une souffrance. Il y a une souffrance. Mais dit là, la vague qui bat. Après, les gestes de réanimation. Mais la souffrance n'est pas très importante. Il peut récupérer rapidement. À 9-5-10 minutes après, la graduale normale. Mais la souffrance été importante, sévère, il ne va pas récupérer. Il ne va pas récupérer. Et à ce moment-là, parfois, tout de suite, on les hospitalise. Très bien. Ils font des asphyxies néonatales sévères. Tout de suite, on les hospitalise. C'est ça, c'est-à-dire la période de la naissance, c'est quand même une période un petit peu difficile. Les collègues gynécologues me disent qu'ils souffrent parce qu'ils ont très peur. Ils ont très peur de tomber dans une souffrance fétale. صح صح غافاك ندغينا كي لد اين غويني انا نزما ماكيا نتزمرت نغ لو كارني دو سونتي اين مومي قارن دغينا الطبيب اين يوك فوق في يستفقد ديال لوفاناكيا اما في فارنيس اما في الجوارح يسمى يستفقد ذيثن ونتف باللي يتسارو اين ياك يوفا ذا شو تستفقد مياك ديال لوفان alors نستفقد pratiquement les grands appareils alors la respiration, l'appareil respiratoire, l'appareil cardiovasculaire, l'abdomen, les organes génitaux, la peau, le squelette, le cerveau, le périmètre crânien, la forme de المخ اسكي مشطوح نايم مقار. Et puis s'il y a des petites malformations, c'est très important découvrir les malformations, soit une déformation grave, des pieds beaux, voilà, les pieds beaux, ou bien une luxation congénitale de la hanche. نغوي فين البلكسوس براكيال la paralysie de la plexus brachial ou bien les hématomes des sternocleidomastoïdiens très important qui est un petit peu négligé. صح voilà على خاطر طاس ميتاوين اراونسن غير واخا ميمير نذينا نديت نستفقد تفن باللي كساعون لي ماطوم نيس وشو ايد تسلالن ودنسمي في كان لي ماطوم تسلالي في تسلانين نيسن. L'hématomagie, quand il y a un accouchement difficile. Quand il y a un accouchement difficile, il y a une agression sur le squelette aigu, sur le sternocleidomastoïdien. Après, c'est ça qui fait un hématome par la suite. Des fois, docteur, même des césariennes, ils se doutent. Alors, ça c'est vraiment bizarre. C'est vraiment bizarre. J'ai vu un seul quinquiné, un hématome sur un nouveau-né né par césarienne. C'est bizarre, peut-être que c'est bizarre un petit peu. دكتور وطاس في غير مسلاين غاف لي حاله ثاقيه اد نكمل باغينا كذا الكارنيت سونتي سمحي انسرين دون لي مالفورماسيون اغي les malformations des oreilles, les malformations des oreilles, les malformations du crâne, les malformations de la bouche, le frein de langue, la fente labiale, les malformations des narines, les malformations des organes génitaux. C'est-à-dire, on essaie d'avoir après, tu as des malformations internes, c'est-à-dire qu'on a des signes extérieurs. Des signes, peut-être il y a des malformations internes. À ce moment-là, on fait des échographies, des explorations. غافاكن نرنو غاد نيني في مات دي مولان يلاق لو كارني دو سونتي كي بكل ثقل تاث قد نوذ ولين سيما نسن هيني يك اديورا طبيب غاف لوفاني مي اسفقد يتسيلي تسلعنايا مقرن دكتور طالبين غالا بيان سور وانش ثقي غاثني عاونني وكنا تحفظون باغيناك ولا ذمي السن امشي ديلول اي نسعه ذوين اكزمر هذه يسعو alors كارني سونتي لق عندما دان اتيليز même en urgence, des longs voyages, le médecin, toujours, il doit, même si le médecin... C'est l'identité, c'est la carte d'identité du bébé. Parfois, par exemple, on fait des consultations en urgence, les parents ils sont pressés, les médecins ils sont pressés, donc le carnet de santé se fournira. Il faut toujours, même si le médecin ne demande pas le carnet de santé, il a que les parents signent. J'ai des patients qui me font comme ça me fait plaisir. Il lâche rien du tout, ça fait plaisir. Ça fait vraiment plaisir. صح المعنى سفين الاولى هنسنيوك في بلاد غاف اللوفانيوف كان العنايه مقرن باغيناك ادن مسلي باغيناك في لا ديال الكارني دو سونتي
صورق يدي سفكانن لي فاكسان. Les vaccins, très important. داكوغ. Très important. إميرن ذا شو ثيب الفاكسان مزورو دكتور تاع. Le BCG ou le vaccin de l'hépatite virale B. On regarde la naissance, tout de suite à la naissance. BCG ou l'hépatite virale B. زوجو شو يقمنا لو فاكسان ياك. Alors, le BCG c'est la tuberculose. D'accord. C'est la tuberculose qui est quand même une maladie grave parce que la tuberculose peut toucher tous les organes les poumons, l'os, le cerveau, la méninge, tout, les poumons, tout. Il y a beaucoup d'atteintes tuberculeuses. L'hépatite virale B, il touche ça, le foie. Et le problème, c'est une hépatite qui est très sévère, qui nécessite beaucoup de moyens pour traiter, et des complications en histoire, avec la cirrhose, qui est pratiquement quand on a la transplantation hépatique, c'est vraiment très très difficile de traiter. C'est l'insuffisance hépatocellulaire, le foie donc voilà pour les deux. ود سميتي ذانيك دكتور بليك البسيجي لا قد يتشامى نو إلا قد يتشامى ببارفو تجارة مود تجارة لنا خيراني مجيني قارني لا تعاودن نو ولا نعاود ديريكتومون نخدم دابور ان تيست اللي داير باش نفيريفي مايلا لا مايلات لا رياكسيون نعم اون في اللي داير توبركول مايلا بوزيتيف صافي البي سي جي يخدم دونك سي با لا بان لو ريفير ما ولاش يفو لو ريفير ودنيني بلي كذا غير لو كارنيت سونتي كيف نسى دير فقنتي مات ذوبا ذاك ثغزي يكون لي فاكسان راه يوث تو ا شاك فوا ما يخدم ان فاكسان إلا قالت لي لا دات اي نيميرو دو لو نيميرو لو عند شو يخدم الفاكسان شو يخدم لو فاكسان باش كان انظر بليك اثين في شراطك فدا غاف سي ان بروغرام ناسيونال باسكو الفاكسان ادي منا لو بيبي سلهلك مو ميم طون ادي منا لي جون كي سون كونتاكتيد باسكو مو يهلك على لو بيبي لونفوني ويسهلك راه ويض دونك يلها pour le bébé, pour l'enfant, mais il a aussi pour la société. Le vaccin مزورون غادي يلي من بعد شحال دكتور طالبي؟ Le deuxième vaccin c'est à 2 mois. Le deuxième vaccin c'est à 2 mois. Là il y a 5 vaccins. DT-polio, le vaccin anti-hémophilus, la bactérie, le microbismus hémophilus B, et là il y a le vaccin contre le microbismus pneumocoque, il y a le vaccin contre la polio. Voilà. Et puis le rappel, l'hépatite فيرال بي امزورون إميرن ألما يلحق 18 وقول باش كان أدنيني أثين تورا يخدم لي فاكسان سيما غادي يقيم وين كان نستا اسم كواس هكا المعنى يلقى تحفظ فلاس اكن مايلا ولا غاينين ولا داغيناك ولا ذيك غرفاز نساكي الحاجه ثم زوارو مايلا ثبيض ميكا لا كراش نغارو غرفاز مزوارو حاجه مزوار دوموندين لو كارنيت سونتي لو كارنيت سونتي لو كالندري فاكسينال بصح غافا كان يقلق اثن طفر وثن حذر خاص ولما يكفاد اشراط الناس ماشي اثن تركن وثن تفرا كم كان ندا يقلق زمرنا اثن الناف دكتور طالبي ثلاثة هناك الحاجة نظن ذاك الزماماكيا كارنيت سونتي أين مومي قارنت في اون باج دو كورب هكاكي جور داكور سمحي كان نسرد قبل نكمل في الكورباكي جو بروفيت بور باري لا فيتامين دي وي la vitamine D qui est très importante aussi pour la croissance de l'enfant. Un mois, une checkite à 6 mois. Il ne faut pas négliger aussi. Parce que c'est vrai que là, on a remarqué que la vitamine D est un petit peu négligée. Voilà. Donc, شحال نخدم دكتور طالبي لا فيتامين D؟ نخدم 1 mois et 6 mois. نخدم لا بريمير بيزا 1 mois نخدم 6 mois. لا معناه في ثمورا النظام ديال اوروبا دكتور خاطر لا نويغا غير دي طفران في ثمورا النظام يخولف الشيما ياكي يخولف الشيما لا دوسي لا ميم ممكن تشيك 600,000 unités en une fois. D'accord. Sur 6 mois par exemple des Français check 2 unités chaque jour. Sur 6 mois لحقنا 600,000 unités. D'accord. Nous on s'est adapté un petit peu et l'organisation là par rapport aux difficultés que nous avons par rapport à la disponibilité etc. On est sûr ان تشيك لا دوزني comment on a garanti
افثيكلت كوم سا اوني سور بليك البيبي الى بري سا دوز. بصح الخلاف دكتور طالبي ماشي الخلاف ذك الكليما يمين كونين ساعات طيج دي فرنسا نغدي لوروبا يطيج ودي تبان على طاس مش ويكشي مالا وانش تاكي ديال الحساب وكي سي ان افونتاج نساعه مي لا دوز سي لا ميم. لا دوز سي لا ميم لافونتاج كي كي تيجي نساعه الحمد سي اون بلوس مي لا دوز كيف هي ولاتي مثلا ما الا كرا عنا وندي بيدي تيدير ندير البراني نكون انت فيتامين دي اكثر بكاع غلطان دكتور طالبي با سي لا ميم دوز ياك سي لا ميم دوز لا دوز نكون كانت كيتفكلت ذي مورا النظام كنت شويه نقول سي لقد فكن شحال 2000 يونيتي 2000 يونيتي داكور صافي ديوث كان انتك وذا غني كتبنس مكتب بالك خاص ولا ما انتك يطجي لها يلها طاش يطجي لها الفوفا زيك نقال دي فو اكسبوزي ان بيبي شاك جور ان كار دور بار جور كيطيج بور جوستومون ماشي دي طيج نتمديف ماشي يلق صباح نغلا يلق صباح قبل 11 كان يلق اللوفان تموسيت نغات حزيت ثفاف نفارا ذا غينا كي لي ريون سوليني لقى تحزن شويت غالج ثلنا سينا دكتور تاع سوسوا لا ذا غينا كما ميد زوالو دغولي وفلا غين مومي قان لا كورب تفهمنا شويت لا كورب داكيا انك لما مونفوق خمس زمانه تخدمي سيمي غتندير هذه التقنين. Alors, la courbe, les courbes de croissance, nous une courbe pour le poids, une courbe, une mise donc qui torsie, et puis une courbe pour le périmètre crânien. Bon, les courbes c'est le minimum, le maximum. D'accord. Le minimum où il y a, sauf le maximum où il y a. Et puis entre le minimum et le maximum, c'est la norme. D'accord. أشو اللي حسب الساعة دكتور طالبي؟ j'ai pas compris. أشو اللي حسب أشو ثيذ المينيموم أجي أشو ثيذ الماكسيموم أجي أد نفهم شوية يرنا يشبه ضربي تخلف ير وقشيش تقشيش لا تخلف ماشي كيف لا سي با لا ميم سي جوست ذا شو سن ذا شو سن موين par exemple un bébé un garçon يولد يدي تساوى le poids minimum si je me rappelle très bien 2 kg 500 d'accord minimum le maximum 4 kg 300 à 4 kg 500 je me rappelle pas très bien bon alors entre 2 kg 500 et 4 kg 300 atteindre la norme d'accord ils me 2 kg 800 ils me 3 kg 200 ils me 3 kg 700 d'accord 2 kg 500 يخص grâce au temps de croissance intra-utérine souffle là le maximum ni 4 kg 300 atteint زيادة d'accord très bien OK تقولين يعني الميزان c'est la même chose étorsé c'est la même chose et périmètre crânien d'accord il y a un minimum il y a un maximum à chaque âge à chacun 2 kg 500 يديرولن غوغوريس يخص مي 2 كيلو 500 يديرون بريماتوري ويخص قبل اللوان يخسر يلها مليح 2 كيلو 500 بوان ça dépend de la gestation bon alors تاقي faut être prudent d'accord c'est-à-dire وفيغارا نسفهمي راشي بليك هنا راه ديرنا شو نورمال ماشي نورمال ما نشتكي il faut le pédiatre la consultation le pédiatre il prend les mensurations le poids la taille périmètre crânien et c'est le pédiatre a souffle la courbe. D'accord. Et c'est le pédiatre qui leur dit attendez là ou là يخصنا الخسارة. أظن كانت ورا أظن كان أشوي لك أظن يمولان أظن l'importance de la courbe أي غار إلى la courbe ني. C'est pour le suivi. C'est pour le suivi. أمتفك un exemple. Par exemple un bébé médilon on l'a placé sur la courbe نس قالنا P50 يدير la moyenne 50 la moyenne donc مثلا نوزن à chaque fois ديمور ان بلاسي البوينتس الا لقات نفس البي 50 اي لحو كنكن في الطفر كنكن bon ثورا اساكي par exemple اساكي atteindre le P50 dans 6 mois اديرها le P25 qui saute très bien on va انزر بليك دي لا بيريود ني لا يو ان بروبليم d'accord on va dire ça va nous permettre dans la période il y a eu un problème c'est pour ça que la courbe باش نحوس كان في البني بوسني الا كنولي
امشي لا يفلحوا امشي لا يتسمغوا وغير غادي فكن دي زانديكاسيون quand est-ce qu'il a eu un problème quand est-ce qu'il a eu un problème ذاغيناك الدكتور طالبي مثلا نصليد غاف الميزان ذ لا كورب ذوا ماشي يديتي لي وظفار بونش تاكيا اللوفان ما الا يلحو ذي الميزانيس يمرن يبض ثلاثه وكورن يبدا ديتسوغال غير ذفير يتيلي دوانش تاكيا اذا ينيد يقولون راس المضران لازم قرود يتسوغال غير ذفير يتقدم كان غير زداف لا ما يغلى الدفير يا بروبليم باسكو لوجيكمون ادي الحدي لا كوربينس ديك دي المومون دي البوان اللي دينا الى ان بروبليم à ce moment-là le médecin il doit explorer il a قد يحوس avec les parents qu'est-ce qui ayغار il a ce problème ذاكي البوان c'est une très bonne question le point qui غادي فيك الاهميه l'importance des visites des consultations de surveillance parce que les parents وزرنا خدمنا راه لاكروبني وزرنا بليك لونفونسن يغلى الفير وزرنا بليك ثاني بدات يد الهلاك هذه سو باغ اكزومبل 200 300 ملغ عشان سيرين دو الوغ كنت بدات يد الهلاك سي بور سا كو il faut faire le suivi et respecter les visites de surveillance قالنا les consultations de surveillance نشتذكين يعني الميزان باغينك ولا تغزي كيف تغزي الا قتبدل الا قضيه تنرناي تغزي et le périmètre crânien, le principe, le mizan, ou le périmètre crânien, c'est le même. C'est le même. وثغزي نترجع لك ندي تغزي في السلمة ولا إلا قدير نو سو شحال دكتور طالبي؟ هذه فاك لا كوب. هذه فاك. كل يوم نمك. L'erreur qu'il faut pas faire, c'est de dire بلي كيلاق والكل ياكا. إلا قرا المحسوب نولي غير اللوفانات النظام قرا كل يوم كي تخلق ربي كل يوم ليريديتينس كل يوم تغزي لي على حساب مولان على حساب مولان ليسونسيال هذه دي لا كوربينس إلا باغ اكزومبل ونا اللي ندير لا كورب بي 10 بيرسونتيل 10 إلا ونا اللي ندير لا كورب بيرسونتيل 50 بيرسونتيل 25 ليسونسيال هذه دي لا كوربينس Un autre exemple qui me vient à l'esprit, pour le périmètre crânien, atteint l'enfant et atteint des courbines, d'un seul coup, hop, il fasse la courbine. À ce moment-là, il faut se poser la question, est-ce qu'il y a un problème داخل قرويس voilà نعملوش لا يلحو d'un seul coup تصب. Ça veut dire que le développement du cerveau est ralenti. يزمر يتنرني راه قرويس يزمر يتنرني قرويس بيان سور لا يسعى شرا بورن يزمرنا في ديموغرن voilà donc مثل على كربني tout de suite نفيق بلي كاين بروبليم ماشي حاشا ما يبان لهلك ان بو ترو طار ما يلحل لهلك ان بو ترو طار tout de suite au moment dès qu'il y a l'infléchissement de la courbe là quand il y a une un dépassement de la courbe on va se dire بلي كاين بروبليم il faut s'arrêter il faut explorer il faut explorer même داغيناك ولا ذي الكارني دو سونتي ما الا في ما فين تولي تيني ديتا ديكس داغيناك نتاف داغيناك عندها توري سكنند سنعفند امش اديتي لا كرواسونس اللوفانيكيا اشو كزمره دي يخدم اللوفانيكيا سي شهر ثلاثه وكورن اشو كزمره ديني اشو كزمره هذه حرك يكون شتاكي الا بالكزمامكيا alors il a la croissance saturo-pondérale il a le développement psychomoteur النمو الذهني والحركي النمو الذهني والحركي الا وقد دي الكارنيت سونتي سي دي زوريونتاسيون C'est des orientations pour pour la maman. Absolument, absolument. Pour les mamans. Elle te fait à peu près, le carnet de santé, elle te fait à peu près, l'enfant il a un retard. Par exemple, la sénile par exemple à 4 mois يتفقر رئيس انت بعد 4 mois 5 mois يتفرق رئيس elle va se poser des questions c'est pas normal اشو قلان c'est pas normal il faut qu'elle consulte par exemple bon نكوني لي بيدات نقارد باللي اني عندنا اول نقارد باللي à 2 ans il faut que l'enfant يتلاعب في المومون يفراس. Les orthophonistes قارنوا 3 ans. Les orthophonistes le temps jusqu'à 3 ans. Donc mais la période d'agui ولاش il faut se poser des questions. يزمل الحل c'est un simple retard mais يزمل الحل ديال الهلاك.
il faut se procéder. C'est des repères. C'est des repères que nous avons. صح ضغينا كولا ذو الغفلكس ني امزورو ذو غورني مزورا ما الا صول غاسي سميسي الراد ما الا تفضص الحاجه يطفاري تكيغي سوال نيس نشتاقي ياك ضغنا كيتعاون يكون دكتور يتعاون لنا après ça on va rentrer dans le dépistage le suivi de la croissance cardio-pondérale, le suivi du développement psychomoteur. Après le médecin c'est un autre rôle, c'est le dépistage. Les maoulans ils sont pas obligés d'essayer de l'halak. Ils sont pas obligés, ils sont pas formés pour ça. Le médecin il zara. Donc quand il consulte l'enfant ويترجع سنين مونا سفنو سلارا او فرزارا وتبعرا وتفرق رويس يصفى فيك ولو تسرنا الاولى فوالا دونك سي لو ميدسان لو ميم الى قد يفاق الى قد يحوس نقرا سو ديبيستاج on fait le dépistage parmi les dépistages qu'on fait on fait les dépistages des troubles visuels des troubles auditifs on fait le dépistage des troubles du tonus, le dépistage de la luxation congénitale de la hanche, les pieds beaux, la scoliose à un certain âge. C'est un petit peu le rôle du médecin. Les parents, c'est vrai, ils peuvent aussi aider, ils peuvent aider, mais je suis les parents ou le finir le comportement de l'enfant, donc ils ne peuvent pas deviner que ce n'est pas normal. Et même si le comportement de l'enfant ou le comportement de l'enfant, les signes d'autisme, tu vas à cet âge-ci? Non, tu vas à cet âge. À cet âge, tu vas à partir de un peu plus si d'autisme ça tâche 20 لكن زمرنا ادفان ايميرن سين غرزف فوالا مي cet âge là non بالحاجه نظن ضغينا كد نسمي فيه باللي يوك يقردان مرد لان الحاجه تنزوروث يسوثور ومجاي مدروحن غرون لا غاديوني دو باسان ضغن. Alors, la radio du bassin, bon, d'abord, avant la radio du bassin, il y a l'examen clinique, c'est-à-dire le pédiatre, le médecin, il se met à dire est-ce que le bassin est normal, là, il n'est pas normal. On bat. Mais il est normal, mais il y a des cas où on peut vraiment se prononcer si le bassin il est normal. S'il n'est pas normal, mais il y a un choc, il n'est pas normal, on fait une échographie à un mois, on fait l'échographie. Après, s'il y a une anomalie en abduction, l'allongage en abduction, et à 4 mois, on fait la radio. 4-5 mois, on fait la radio. 4-5 mois, c'est-à-dire on peut pas rater le diagnostic. تعود انت يظني نعوزمها دكتور نو اه نو ما نخدم لا راديو 4 mois la luxation après l'enfant il est pris en charge mais là attention chirurgien infantile pour le suivi donc on a c'est bon mais l'autre là c'est bon وتعود مرة النظام très bien et مثل مسلا ضغينا يخاف la luxation du bassin ما إلا يتخر شويت يغسلني في مكانيس انواع اي ذي غوردن اكزمرنا ذي سعون لا لوكساسيون ياكي بيسك قارن في كوال نسلي في مات قارد وذي دي تلال سيزارياني زمر الحالات سعون لا لوكساسيون وذي دي تلال بافا باس خاطر non c'est la position généralement c'est la position du siège qui entraîne la luxation c'est pas la césarienne la césarienne le mode d'accouchement très bien داغينك دكتور طالبين بغض المسلي يمي مازالنا في الكارني دو سونتي نقال داغينك باللي كيلا امشي ثيمت ارات تظفر من المي غادي يبدو ميسلمك لا اي نقلاقي كزمره ديتش ذوين ونزميرارا bon مقلا انسى il faut être un petit peu très clair la classe les parents les consignes le carnet elles sont dépassées parce que le carnet depuis les années 70 les consignes بدل التهرة درش تاكي زغاري مي تبدل ساقيت السواق وبدل اطاسني مجاين فيك وانت تخلط انت غافي مات دكتور ابسوليومون ايمي منوالي نتوالي ما يلحق 4 وقورن فيك والي مير الطبيبه مدينه لا الا قات الصبره ولا ما يلحق 6 انشتاقيوك فيك والي تخلط انت غافي مولا مقلانس يا البروبلème la diversification alimentaire il est très important parce que l'enfant ميتشا بيان هذه مور بيان وهي الكرا l'enfant ميتشا بيان وتموريا بيان هذه هلك bon
Le premier point, c'est les allergies. Alimentaires. Les allergies alimentaires. Les allergies الماكلة. Les derniers travaux sur la relation entre l'allergie et الماكلة ننتبه que l'enfant entre 4 et 7 mois il a قاعد يتكلش. Il doit tout goûter entre 4 et 7 mois. Pourquoi? Entre 4 et 7 mois, entre 4 et 7 mois, il ne va pas développer de l'allergie. Mais il peut développer de l'allergie. Donc, tout le monde est d'accord sur ça. Tous les chercheurs, toutes les équipes qui font les travaux sur la diversification alimentaire, les allergies, ils sont d'accord pour dire que c'est la fenêtre d'opportunité immunitaire. En médecine. Alors, tout le monde est d'accord sur ça. Bon. Pour les allergies, pour éviter les allergies. Ensuite, il y a ce qui est très important, l'allaitement maternel. L'allaitement maternel. Jamais. Il y a l'alliaf الغذائية, les fibres alimentaires. Pourquoi? Ils permettent une immunité qui est glane. Une immunité glane. Ils permettent une immunité glane. Mais je suis contre les infections. Parce que la plupart des gens les anticorps contre les microbes. Non. Alors, l'immunité maternelle, une défense contre les microbes, contre les virus, contre l'obésité, contre les allergies, même le cancer aura une semaine même le cancer, même sur une bonne immunité, l'immunité va nous défendre même contre le cancer, les cellules cancéreuses. Pourquoi je dis ça? C'est un point qui me tient beaucoup à cœur. Il a un saf bien ça et puis deux aliments qui sont très mauvais pour la santé des enfants, et on doit insister beaucoup sur l'alliaf الغذائية ديال les légumes ou les fruits. يعطيك الصحة دكتور. باغينا كيميا إلا دوز تقسيمي في مصليد غا في لي زاليرجي ند بلي أقولو ذاكي إلا قص عارض أنو كونش ثاكي المعنى لاليرجي كي غادي تلا ريس l'allergie gay على ما يعرض الماكلة كنا ذي الزر ما l'allergie gay soit un terrain allergique par exemple ما مولا نسعى l'allergie زعما نتا هذه دي prédispositions mais l'un des points qui l'allergie par exemple la naissance par césarienne on est dit par césarienne il a plus de risques sur l'allergie on a les antibiotiques attaquent surtout les 6 premiers mois de sa vie dans la première année de sa vie il a plus de risques d'avoir des allergies. On a le lait artificiel, le lait de poudre. Il a plus de risque d'avoir des allergies. Donc, l'allergie est là, une hérédité familiale, en même temps, l'un des facteurs... Voilà. يعطيك الصحة دكتور طالبي غاكو في سالنكي غنشتكي ياك ذكوين يعني هاف نفكاد الصفة القاين يكوين يدي تساوي زعما ما كي غنتزمرت يدي تصرفق اللوفان غنتوالي لكن ولا ذي سبيطار كان ديال الحاجة تمزو فيك تيلين غفو قارون اللوفان ذا الكارنيت سونتي غنشتكي ياك يسالنكي اذا نبذر ثورا ياك لان ذا الكارنيت سونتي 3 ريف في اللسان يلا ذو مخيرا انطفر افريد يلهان ودن سمكتي بلي الى ايمولانو ستونارا كل اندفغن اثاوين يدس اهف يحوج الحال يطفي الحال يحرص الحال وكان هذا عدينا البعض الطبيبنا ديفان ايفان ايني قلان ياك ذي اللوفان الني الحاجه سمحي لنا pour la césarienne parce que je voudrais attirer l'attention des mamans. La plupart de nos mamans حملتي césarienne pour éviter la douleur ni l'accouchement normal. Ou تلها ما فسحاش. D'accord. La césarienne تلها ما فسحها la maman. D'accord. En plus, quand la maman commence par une césarienne, elle poursuit par une césarienne. Généralement كتضرب. ما تلحق 3 césariennes, la maman n'a plus le droit de faire des grossesses.
Alors c'est quand même dommage. سينا على خطر تزمرة تولد سلمى ضرا في مات في مسثني لاليت سمحي كان سمحي لنا لاليتمون وليك سلمى الناس دكتور طالبي غيني دوبيريوك دي سلمى راه يغلس الفايده في ماتيك تواش سلمى l'allaitement maternel نقال بلي كيلها البيبي مي لها il est très bon pour la maman pour la santé de la maman. Des statistiques, on a remarqué que les mamans qui s'autodent ont moins de cancer du sein que les mamans qui s'autodent. Et puis même l'ostéoporose, la maman qui s'autodent, elle est moins exposée à d'autres maladies que donc la césarienne pour le bébé pour la maman. L'allaitement, il a pour les bébés, il a pour la maman. في المرسى دكتور طالبي ما عطس يلها وصحرس يلها يعيود ذغيناش هاث ولاد بيذي لغدي طفرني من مسليد السلقة غفين يعني ذوين شدن غارو يفكي نتيمات ذوين الهاني ثيمات ذوين الهان اللوفاني ما يتعاوني في وكنا ذي النرني اكني قلق الحال وثيمات ذغيناكي وكان اتعاود ترف ذي مانيس الصفة يلها ثلها ما يلد نعاود بد نسمي كثير وذي pour l'allaitement, ça renforce l'avantage médical, mais sur le plan psycho-affectif, ça renforce la relation. Mais même psychologiquement, psycho-affectif, un équilibre psychoactif plus important que صدنا ببرا. صح لها الحاجة ثايضني ذا كي نبغى غاد نمسلاي كان في ما تساوي غميس سخنت الحاجة ثمزوت سفقاتي ثقوين يعني إمارة الجوارحيس والحاجة ثمزوروث ذا غينك ويغرس تروحوا توليت ياك غاري كردان باللي كتاون تشوت نطورا فيك أي نفوق في المسلاي ذي روبورتاج نيان أمزوارون إذا عدان يتساوي دي الصورة يتساوي لاكتر ولاكتر يخلف سجلكتر غروايض دكتور طالبي هات ماذا نمسلاش الله ليكتر يلون وني لانغراف يلون لا ماشي غراف هذا دوت وني لانغراف pourquoi pour sensibiliser les gens pour ne pas prendre à la légère. Alors l'ictère qui est grave il touche le cerveau il touche le cerveau après il touche l'audition soit il touche le cerveau donc c'est des complications à vie. Il y a l'ictère qui n'est pas grave, mais il n'a aucune conséquence. Qarnas l'ictère physiologique. Qarnas l'ictère physiologique, qarnas l'ictère par immaturité hépatique, et ça attache la smawat. Voilà. Wagi يسهل. La bouteille ratas, où tu touches pas le cerveau. Mais l'erreur qu'il faut pas faire. Ou la قرايه مولا الناس اللي واقي سانيكتير فيزيولوجيك sont consultés. consulté. ماشي ستمغليه même ما يبان ستمغلي الى قرا à des lignes sûres demande l'avis du médecin اسماس نيني الميدسان باسكو لانديبونس او ساعات سي با بانت نوار انت يزمر تيدور يعني يزمر لك تا غير ماشي ميفنض هذا ديفان كان كذا خفيف انت ذاينك زمرن ماشي كان ذي ضر لا معنى غادي حاز مليح لو فانيكي واش يقولوا سلمى ضرا اكزاكتومون دونك il a qu'à consulter. Est-ce que c'est le médecin ou le sanitaire physiologique, il n'y a pas de problème. Mais il a le médecin ou le sanitaire qui est dangereux, à l'hôpital pour une prise en charge. D'accord. Il y a des analyses à faire, il y a des عيار تشجع من الفناجير باش كنا استعيران non. Alors توا ثاقي تبان عفوا مفقلين jaune parce que il a une produit نقرص la bilirubine يتسالي داخل الدم. La bilirubine c'est un pigment qui est jaune donc ça donne une coloration jaune de la peau. D'accord. ماثولي atas أتفا les vaisseaux كشمال المخ touche les cellules du cerveau et c'est là les conséquences. موثولي atas تخمس تاني وتكتمر على المخ. Bon. Sur le plan كديف المثولياتاس يورغاتاس l'enfant il est très jeune. يرنا ثورة ثقيل إلا قرأت نولي استفادك يا بخام إلا قرأت
تفات من برا دكتور طالبي سوا تري بيان الزوار كي واقيلا نو نو بون فوالا الا قاسي نولي على خاطر عقلكم بيان انفورمي تزمر على خاطر تفافيكي غا ميدير لنا تزمر اتكلخ شوات ودي تبان راه اين قلق دي بان غاف nous connaît les médecins توغاد بارفوا même اسني شويه مي تالمون توغاد نخدم البيلا تالمون توغاد il faut pas prendre de risque avec ça parce que tu n'as fait de 2-3 jours صح tu n'as fait 2-3 jours l'enfant il est condamné donc on prend pas de risque il faut pas prendre de risque ويلق ذاغينك ثيمات سيميا نتث سيمانيسات تقلق غاف لوفانيس وتاويث وستراجرا السنين ولاد فلان يلول دكا ولاد فلان ميس يلول دكا ايمي ذاينيك زمرنا ديولون سلمضران غاستيني لانت ثمغارين ناغ ثمقرانين غدي قارنت لا تيزانا غتسو اتيسو ناغ الا الحشيش يزمر تيسو غادي يروح ونشتاقي دنيني ماشي ذايني لهان دكتور طالبين ذايني ديري عطاس on a vu des enfants qui ont développé un ictère nucléaire j'en ai vu pas beaucoup mais j'en ai vu il faut jamais dans la prise en charge d'un enfant les parents jamais s'insultent quand il faut jamais s'insulter avant on a le médecin et c'est le médecin qui prend la responsabilité la prise en charge de l'enfant. يرنا الدواء ماشي ذاين وعران ماشي ذاين وعران كونتخا ود نسميك في كان باللي كي ذويلين عداني لد يذنا بروفيسور شلاح سيد احمد يدي مسلين داغيناك غافان شتكي على دغا في غوردان يدي تلولن اقف اللوان ونمسليت غاف يوث نتيزان كني كثيوث الحشيش في يتسكن في مغارين زيك إلو فاناث ويناد باللي كتزمرا ديقولوس المضرة مقراني مي تغال امس مغاري غوردان ذملي الصفوف تمسلين يوك في الاسقار يلها وذين يصورا لمعنا يوك اين ينبي انك يجديد يتسفقان بلي ديالي في مات وديالي في ذاغيناك اللوفان ذوال كانين بغا نصاوض امراويذ الى غدي توالين حفسث او كان شتاقيا اين يفغن غفوفوس نون يفغ غفوفوس نون الا ذا طبيب اراد يكشمن ذوكان شتاكيا دكتور طالبين غلا ود نولي كان نولي هكذا حافظه سنين غدي وري شويه نتصور يعني اذاوي نلكتا ذي سفيطارات ذا شو الذاوي دكتور طالبي لا برينسيبالمون دو ميثود لا بريمير ميثود قالنا لا فوتوثيرابي هذا اللوفان سوز لوميير بلو لا لوميير ني اتكس تورات ما يلولي راطاس ما يولي عطاس ترى انت كي غاتين لا لوميير بلو دكتور طالبي تاكي لا دي تبان لك وماشي دايني طرون ماشي دايني قراحن الحاجه ثم زواروث شو كان غلاقا غفلن اللوفان كي لا نتواليا كان غادي تصور داكي تصوريد نولا بليك اللوفانات حكى الحاجه ثم زوثيثني ترافقا زعما مني الكارني دو سونتي زعما تزمال فديتي لين غفقرو اللوفان كان اديلا غفا كان الى ذين سهلا وذين في السوسن ولا غا في مولا نروح كان شحال يتسيليد كيغي لا دوري شحال نزمر ان لونفون سداون لا لوميير بلو كي ثفاثكي غا زيكزاو تنسى في قداوين صورا اثنا جوسكا اون سيرتين حاجه ما تصب لا بيليروبين ان نيفو اندا وسعر المضر الا رقم كل ثيكل تتعاود عيار باش ما تصب النيفو وسعر المضر تنقص فوتوثيرابي اي بي بلوس هذه مغور بلوس المضرين ستنقص دونك نسعى ليفولوسيون لا سيرفونس سور دو بوين لاج et le taux de bilirubine. Plus ça démord, plus la bilirubine ou تزماتك شمر الجيرفو à ce moment-là. وثقلت سلفا مقرن غاف اللوفان ضغيغر إمي ذيني سهلا دين في السوسن يوشو غمان جا اللوفان تحوزيث المضرة ويغال ذينيك زمرن أثي ظفرن ذي ثذر فيس نوزكا دكتور طالبي هذا السعد عليك ولا تيد. Oui, la deuxième méthode c'est la lumière bleue qui casse la photothérapie. La deuxième méthode c'est la sélection gynotransfusion. ما تالي لا بيليروبين يعطس كذا من لوفان ونسال الوقت تنصب لا فوتوثيرابي سي اورجون سي اورجون باسكو تو سويت تكشم المخيس كاسكو فون فينا نخدم ان بتيت تكنيك قالنا سيكسيون دو ترانسفيزيون نبدل اذا من لونفون نبدل ça prend 2 heures 3 heures de temps شويه نار شويه شويه باش لا بيليروبين تدفع ديريكتومون
اش استرنومي ذا من نظن لا la procédure est on fait une vote d'abord d'accord c'est gain que c'est d'amen c'est gain que c'est d'amener c'est gain à chaque fois man que ça تنقص بالروبين d'accord à chaque fois voilà ça c'est un traitement d'urgence لا يعني يفقد يعدى مليح 200 ملغ par litre c'est le danger entre 180 et 200 وقي pour un nouveau-né gluten à terme mais il a un prématuré يزمرها 120 130 100 يدير الدونجي هذه للدونجي في اللاس هذه الدونجي في اللاس وما الا ليكتار فيزيولوجيك اطفيف ليكتار فيزيولوجيك سي لا سوبفونسيون نخدموها اثن كان ذوك خامله معنا الا قت نغ اثن سوفور فيك ولا غير يطيج يتعاون ça absolument rien alors l'état physiologique je suis de l'ancienne école je suis de l'ancienne école نخدم زيك ce qu'on appelle l'épreuve du sauvage du lait maternel عرفت ولا خدمت pour certains de mes patients ça marche عرفت خدمت pour certains de mes patients اشو la méthode داكي la maman اتكسيف كينس سلتي لي اتسبيت هذه يركب ابري اتجي هذه سمشو ديالتين اتفكي تقول بيبرون هكا 3 شهور يتعاون تقول شتكي وكنا يكسل الصوره يتكس تو لي بيبي نجيك نخدميت جو نسي با سي دو فون سي اش مي يمكن دون ما كونسلطاسيون خدمه حتى شويه يتكس ليكتار فيزيولوجيك يتكس داكور يتكس la dernière fois j'ai un couple qui me 5 ans à 7 ans ils n'ont pas eu de bébé donc ils me voient l'intervalle ils étaient très inquiets ce qui est tout à fait logique يكسس اون 3 شهور والله يكس الحمد لله ام كثير نعاود كان ذا سر كامل ويفكين تيمات كل ثيكلت كل ما يطض غف توزين 3 وسان فوالا 3 ستك اي فكنس يركم يسمع ذاك فوالا اتيطل سو بيبرون يعطيك الصحة دكتور طبي ثقي غضيو السيجار لي زاستيسي هي يستخدم كونوي غاسي مجايني وكان تحضرم وتسحبي ما غف الزمرت ثلا الحاجة ذا غينا كيميا قريبة من الحقار ثقارا نتذويلت ثلا الحاجة غيدي تسوي ذا غينا اللوفان ذا النيس لكن كانت ديفا يلاق استفكم لي قوتني غاف النيس يمي غيتسوي لا كونجونكتيف نتاك اللي قلتني باش يسعويا لا كونجونكتيفيت داكور باش يسعويا تيدي تسويا راه يفس باش يهلكا لا كونجونكتيف خاطر تقولسني مزورات ترونت ولا اللوفان نزف بالك فيك ولا ترونت واحد السنت ما ترونت نع قدرت لو بو صافي ثلا لا كونجونكتيف داكور لا كونجونكتيفيت سي اون اورجونس يزما داكشي مال لوبيتال في ثاقي كان باسكو لا كونجونكتيفيت زعما السورة هادي الضرر بعد الشر زعما لو بيبي زعما هادي الضرر لا كوز دي كونجونكتيفيت داكور الوغ اشو نخدم بور ايفيتي جوستومون البروبليم هاكي نتاك ان تريتمون خاصو يهلك راه نتاكاس دي غوت بوندون 3 جور باش يهلك اللي قلتني في تشينيين لما مو تحمل النار خاطر الطبيب اساسا بيبيات نوعو كندز ديندش بحال كنا ندافع النساء لك دايني مش عارفه اذا تمقرا لا معناه سؤال الفايده مقرون يسحبي فير غاف اللوفانيكي هكا يوكن سيا غرزات يسعويها المضران ذوك النيس مضرة تمقرا اتونسيون بإزمة ديال الحق لا سيسيتي سي تري غراف اتونسيون اي بارفوا الا قاد داكشي مال لوبيتال وديه لك لا كونجونكتيفيت كنت من لوبيتال بور تريتمون تالمون سي غراف تالمون ماشي لا سافير نو ديك هي ان كونجونكتيفيت ديك تبان كونجونكتيفيت تاع الناس سي فول هوسبيتاليزي الا قدر روحها الا قفانشاكي الا قدر مليح الولهانسن وداغيناك وتمطال نتا في دواني الا قد خدم كل سيكلت غلا داغيناك سيجار تصيفي في التكميث يما فين ذا حذر غف وانزرن من اللوفان الا كل سيكلت تسيس ديغن كل صباح دكتور طالب الحاجه ثم زوارو داغيناك سوشو تصوصي في يما نص C'est une bonne remarque parce que toi là مازال راشي استخدمت
الموش بيبي والله ترى والله نكسيت الا قرا باسكو انا غريس داغنا لي فان على خاطر كل شيء القاق ديال اللوفاني فوالا انا غريس اغريسيف ترى نسخم سيروم ساليكان داكور سي تو سيروم ساليكان سي تو سي لا تكنيك نيا دكتور طالبين لا سيرانغ لا تخدم لا سيرانغ لا داخل نو لو سبراي ني كان داخل بونزيرن باسكو دي تكنيك اوسي نحملها تاع سامبل سيروم سالي فيزيولوجيك لي زامبولين 2,5 ملي داكور فوالا سا سوفي هذا عطاس تصيف في مازال أدنفك دكتور طالبي بور في ما فين ذوبا بث ذغيناك يتعاون نطاس في مات ذوقون شتكي على ذغا ذوقون نكيا إمزورا إني يعطيك النصايحين زمان نفكي في ماتي من بضد غير تجارة دبر ماشي حاجة تماسني لقطو رانا نحرج شوية إيه بس هذه الشم في الماستر il faut pas fumer. D'accord. Il faut pas fumer. La température est 22 degrés, la moyenne la quantité de 22 degrés, la température est 30 du bébé. La casse 50 c'est très mauvais. On la carle. Aqma. Oui. On la carle non plus. Voilà. Et puis ثوطبا هذه تضمن من الميلوس ولا قراص نخدم خاطر بروغرام اللي قراص نخدم كل ساعه ناقص نص سوايع فوالا خاطر مالوريزمون هذه لي بواتني سورتو لي بواتني اسيني كل ساعه يلقى كاع ما تلحق شهرين يلقى 150 سا سي فو يلقى هذه تض على دومون من ميلوز هذه من الميلوز هذه هذا صافنت شويه فيما فينا الدكتور طالب يحمل دقيقه كان لوفان ديال مانيس نغلا كان اطبيب اي غير مس نجمع قبال قلبك يعطيك الصحه دكتور طالب الفرح ما قرنيك دموغر اسيغا ثلمير سلا ثلمير غنا كيكون ويا غدي طفرني دي قيم يدنا غير من دنت ذويل تاكيا قيم ذي لهنا بالخير ارثي مليلي